Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Bienvenue dans cette vidéo numéro 2 dans laquelle nous allons commencer à créer les pièces commerciales en Sage sans gestion commerciale. Donc la vidéo précédente, on a créé l'article, on a les produits, famille article. Donc famille article et article, les clients et les fournisseurs. Alors il suffit qu'on ait les articles bien sûr qui appartiennent à une famille, hein, et les clients et les fournisseurs bien sûr, et on a paramétré les taxes. D'accord? Donc les taxes, TVA 20% les achats, 20% les ventes. De là on peut vendre et acheter tranquillement. D'accord? Alors il est deux familles, qui est une famille informatique et électronique. Et là, au moment de la création des articles, chaque article il appartient à une famille. D'accord? Par exemple informatique, il a été le 1. Là, informatique, ça veut dire la souris. Hein, article souris appartient à l'informatique. Bien sûr, avec le stock MIP, il a aucun. Faites attention, ça veut dire voilà, non imprimable, en fait non gérable le stock. D'accord? Alors on doit mettre CMIP. Déjà c'est là comme si ambiguïté. Vous pouvez consulter la vidéo numéro 1. D'accord? Et j'ai créé ensuite la structure. J'ai créé client, donc un nœud de client IAM et fournisseur. En fait IAM avec le compte, et là, vous allez ajouter l'adresse, le complément, ville, pays, téléphone, ainsi de suite. C'est très très simple, c'est pas une grande chose. Donc fournisseur, la même chose. Donc les fournisseurs avec le contact. Vous n'êtes pas obligé de faire d'accord? Les informations nécessaires, puisqu'un produit français, on essaie de l'adapter tout simplement pour qu'on puisse l'exploiter. Il y a 90% le Maroc. D'accord? Alors, on va commencer par les traitements donc, de vente ou d'achat. Donc, on va commencer par les achats. D'accord? Alors, on a 4 documents principaux. Donc, document de vente, document d'achat, document de stock, document interne. Donc, je vais expliquer partie par partie. Mais, donc, si je commence par document interne, c'est toute transaction qui se passe entre à l'intérieur. Les transactions internes في la société. نعطيك un exemple. عندنا واحد الشركة المقر ديالها في عين السبع، ولكن عندها السيكيورسال مثلا في حي مولا رشيد. دونك اوتوماتيكمون هذاك لو ستوك مثلا كتكون واحد لا ترانزاكسيون بغاو ياخذوا الستوك اللي كاين عندهم، شي حاجه اللي كاينه في عين السبع بغاو يدوها لبلاصه اخرى السيكيورسال حي في مولا رشيد. اوتوماتيكمون سي اون ترانزاكسيون، واحد لوبيراسيون ايفيكت انترن. دونك ما خرجاش، ما كاينش ان كليون فورنيسور بين الشركه نفسها. دونك هنا تيكون دونك لي دوكيومون انترن. جي دوكيومون دي ستوك سي دي لي دوكيومون ليو افيك لو ستوك. مثلا درنا واحد لانفونتير، حسبنا لانفونتير اسافوار اللي ما عرفوش هو حيت كتحسب السلعه، كنحسبوا السلعه ستوك ديال السلعه غير في واحد لا سوسيتي. دونك حسبنا واحد لو ستوك. داكا جينا باش ندخلوا لو ستوك، دونك ما غاديش نمشيو نقلبوا بين الدوكيومون لي بيس كوميرسيال باش شرينا هذوك لي دوكيومون. دونك كنحسبوا كندخلوا الدوكيومون دونك لو ستوك. C'est très très simple, on se voit par la suite. Et les achats et les ventes, comme vous le savez déjà, là qu'il y a la différence. Donc document, donc on va commencer aujourd'hui par l'achat. Donc document d'achat. Et là, il faut avoir au moins un dépôt. Donc c'est très simple. Donc en général, structure, dépôt, ajouter un dépôt. Donc on dirait D1 par exemple. Le code libre ici. D'accord? Ou là l'intitulé direct. On a donc radin سموه dépôt مثلا test. dépôt fin stock test. D'accord? عطي l'adresse ديالو فين كاين عاوتاني التليفون فين كاين، حيت كاين الشركات اللي عندهم شركه مثلا في السونتر دو فيل ولكن الديبو ديالها في عين السبع مثلا.
d'accord. إذا هنا on ne peut pas ni vendre ni acheter إلا ما عندناش هذاك لو ديبو. دونك غندير دوكيمون داشا كيعطينا هاد لا ليست que je peux agrandir. Donc ajouter. Donc هنا عندنا plusieurs pièces comme ici. Donc une vente ou bien une achat, il doit passer par il y a toute une procédure à suivre. D'accord, مجموعة من les étapes à respecter. Donc préparation de la commande. Alors la بغيت نشري, je dois commander. Donc je dois commander. Donc je dois commander, livrer, retour, avoir, facture, ainsi de suite. Donc غادي نشرحوا هاد لي بيس بار بيس. داكوغ. الوغ مي غادي نبداو بشي حاجه اللي هي obligatoire, شي حاجه primordiale. Donc par exemple le bon de commande. Alors je peux pas vendre, en fait acheter sans bon de commande. كما شرحت ديجا un bon de commande, اي شركه بغات تعطيك السلعه ضروري ما كتصيفط لها البون de commande. سينو غادي لمن غتصيفط السلعه؟ الا صيفطت لينا السلعه ونكرناها ما عندها فين غادي سميتو. اذا خصنا واحد البون de commande بان راه كومونديتي. ولا مثلا شي سلعه صاوبنا شي حاجه بيرسوناليزي قديناها اصومبليناها بلا بون de commande, بحيت جبنا قلنا لها ما بقيناش بغينا هذيك السلعه ما كومونديناهاش. داكور. لقينا لو مومون حيت طلبنا لهم ديك السلعه لقينا شي واحد هابط في الثمن, دونك نقدروا نكروهم وهذيك السلعه تجمعات وتقادات وتخسرات شحال فيها. دونك هذه سميتو. اذا غادي ندير لو بون دو كوموند. ضروري لو بون دو كوموند. داكور. الوغ ضروري لو بون دو كوموند. صافي. دونك غادي ندير ان بون دو كوموند. دونك لو بون دو كوموند, لا دات دو بون دو كوموند. دونك هنا سي لو نيميرو دو بون دو كوموند. من بعد غادي نعطيكم كيفاش نيميروتي لو بون دو كوموند. دونك اوجوردي غادي نعطيكم النيميرو دو بون دو كوموند, كومون كري لو بون دو كوموند وكيفاش تبدا لا نيميروطاسيون. دونك هنا الى نيميروتي 1 بار ديفو. داكوغ. الى نيميروتي 1 هنا سي لو فورنيسور. دونك يسوفي دو كليكي. دونك يعطينا لا ليست دي فورنيسور اللي غنشريو من عندهم هذاك لو بون دو كوموند. دونك مثلا انوي. دونك جو باس. دونك جو فاليد افيك كونتري. هنا بلا ما نديرو شي حاجه اخرى. دونك جو فاليد افيك كونتري. Donc automatiquement غادي ندير la liste des articles. La liste des articles غيكونوا plusieurs articles. Si j'appuie sur le A, donc يعطينا la liste qui commence les articles qui commencent par A. مثلا بغينا نشريو عنده لي سوري, غندير سوري et je valide avec OK. automatiquement لاحظت كتهبط en bas le tableau. مي مازال ما درت لا لو بري لا والو. داكوغ. alors غادي نجي ندير هادي, غندير لو بري par exemple c'est 100 dirhams. 5 entrées. Donc bien sûr هنا راه كاين un problème du prix ainsi de suite. C'est juste un paramétrage اللي غنشوفوه par la suite. داكوغ. هنايا عطاني لا سوري c'est 100 ainsi de suite. هنا le total en hors taxe. Donc c'est 100 ainsi de suite. داكوغ. الا بغيت نزيد un autre article غنعاود ندير مثلا l'article qui commence par 0. داكوغ. يعطيني 0 مثلا لو كابل. دونك غنعاود نكليكي على هذا لو كابل لغايه يطلع الفوق. غنعطي لو بري باش اللي اتفقنا عليه اللي عطاني في الدوفي. مثلا عطاني 80 درهم. اوكي. دونك هنايا وغادي لو توتال كيتحسب. سي تري تري سامبل. داكوغ. الا بغيت نريكتيفي شي حاجه غادي نكليكي عليها حتى يطلع الفوق لهاد لا زون وكنريكتيفي. داكوغ. الوغ هنايا الا بغيت نسوبريمي لا ميم شوز, جو كليك افيك لو بوطون دروا, سوبريمي ليليمون سيليكسيوني. داكوغ. غير تسوبريمي ماشي تسوبريمي كوم ارتيكل, راه تسوبريمي غير في البون دو كوموند. داكوغ. اوكي. هنا تنطلع هنا ندير لو بري. بغينا نشريو اتفقنا على 90 درهم, غناخدو عنده 15 بياسه. اوتوماتيكمون يفا كالكولي, غادي يدير هو الحساب 4300 سي دو سويت. هنا بيان سور كان امبريمي ومن بعد غادي نشوفو لامبريسيون بوحدها لو باراميتراج ديالها. داكوغ. الوغ هنا درت لو فون دو كوموند. هنا كيعطينا لا ليست دي فون دو كوموند. داكوغ. الا لاحظتو هنا لو طابلو نعاود ندير واحد نريكولي اون اريير. دوكيمون داشا. هنا عطاني لي فون دو كوموند. كيعطيك لي فون دو كوموند لي ليفريزون انسي دو سويت, لي فاكتور, اي حاجه درتيها كتعلق بلاصه. ولكن الا بغيتي تبريسيزي لو تيب دو دوكيمون اللي غتعفيشه كنجي لهاد لافليش هادي كنقول له بغيت غير لي فون دو كوموند. دونك عندنا ان سول فون دو كوموند. مي الا قلت ليه فون دو ليفريزون ما كاين حتى فون دو ليفريزون. دونك غادي نجي هنا غادي ندير فون دو كوموند. جو بو لو موديفيي. داكوغ. je peux le modifier, double clic, je peux le supprimer, bouton droit, ou نمشي هادي
D'accord? Soit voir, modifier, soit consulter, soit ajouter un bon de commande, soit supprimer, soit le bouton droit, la même chose. D'accord? Alors, حيت صيفطنا لهم دابا لو بون دو كوموند وصلنا جابوا لنا لا ليفريزون صافي صيفطوا لنا السلعه هاد لو بون دو كوموند غادي نجي نردو بون دو ليفريزون نيت دونك بوطون دروا صافي توصلنا بالسلعه دونك غادي نجي نترانسفورمي لي دوكيومون دونك تيقول لك هاد بون دو كوموند لاش بغيتي نردوه البون دو ليفريزون داكوغ او لا فاكتور دونك غنردو بون دو ليفريزون كوم كوا راه وصلنا السلعه دونك اوكي دونك ولا ما بقاش هنا بون دو كوموند ولا بون دو ليفريزون دونك شنو الفرق ما بين انني ندوز ان بون دو كوموند لبون دو ليفريزون بون دو كوموند ما كيتزادش في ستوك عندنا مازال ما وصلاتش السلعه غير كوموندينها لي زارتيكل ولكن بحيث توصل خصك تردها لبون دو ليفريزون باش غادي تمشي لهذاك هاد لي برودوي غادي تلقاهم تزادوا هذا 5 السوري 5 كابل 15 دونك كيفاش غنكونسولتي هذاك لو بون دو هذاك لو ستوك غنجي لارتيكل ديالي هذه لا ميثود لا بروميير ميثود مازال غنشوفوا هاد لي زيتا الا مشيت للسوري لو ستوك غادي نلقى 5 هنايا داكوغ وإلا مشيت للكابل غادي نلقى 15 دونك هنا بدينا كنديروا لوبيراسيون دو فونت دونك لوبيراسيون دو فونت عاده كيكونوا جوج حوايج تتكون البون دو كوموند و لو بون دو ليفريزون يعني لو بون دو ريسيبسيون كوموندينا وتوصلنا داكوغ الوغ فو نيت با اوبليجي باش دوزو على هادو عادة من بعد غنشوفوا داك البون دو روتور البون دو روتور بحيث مثلا صيفطوا لنا واحد السلعه حنا طلبنا لهم مثلا لي شيز مثلا بلو هما صيفطوا لنا لي شيز نوار دونك غادي نديرو ان روتور دخلناه للستوك غنعاودو نخرجو الستوك بالبون دو روتور داكوغ هاد لي فاكتور ما كنديروهمش لان حنا كنديرو ان ريغلومون من بعد راه غادي نعطيكم كيفاش تخلص الفورنيسور ديالك بحيث تخلص كيجيب لك واحد لا فاكتور كيصيفط لك واحد لا فاكتور هذيك لا فاكتور اش كدير انت كتارشيفيها كتجوانيها مع البون دو ليفريزون باش وصل بون دو كوموند باش كومونديتي السلعه والبون دو ليفريزون باش وصلتك السلعه والشيك مثلا فوتوكوبي ديال الشيك باش خلصتي والفاكتوره اللي عطاك جيستيف اللي عطاك الفورنيسور بانك خلصتي هاد 4 لي زيليمون كنجوانيهم بالغرافيز وكنحطوهم في الارشيف داكوغ اذا هذه اوبيراسيون سي فو فولي دو فونت من بعد غادي نزيدو نكملو توجور في اوبيراسيون دو فونت ونوريكم كيفاش كما قلت لكم بارامتري نيميروطاسيون ديال لي بون دو كوموند ان فيت ديال نيميروطاسيون ديال لي بيس كوميرسيال دونك هاد نيميروطاسيون دونك هادي داكوغ كيفاش نيميروطيوها مثلا تبدا بون دو كوموند بي سي بي بوحدها سي انسي دو سويت انسي دو سويت دونك نتمنى تكونوا فهمتوا هاد الدرس السلام عليكم ورحمة الله وبركاته.